فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈن بىز يېڭىدىن سىلەر بىلەن بىرگە سوئاللارغا جاۋاب پروگراممىمىزنى داۋام قىلىمىز. بۈگۈنكى ئىستۇدىيىمىزغا كەلگەن ئالىمىمىز كېرەم قارىم، دىنىي ئالىم، ئىستانبۇلدا دەرس بېرىۋاتقان ئۇستازىمىز بۈگۈن ئىستۇدىيىمىزغا كەلگەنلىكىنى قىزغىن قارشى ئالىمىز. بىز بۇندىن بۇرۇن ئابدۇلھەكىمخان مەخسۇم بىلەن بىر قانچە پروگرامما ئېلىپ باردۇق. سوئاللارغا جاۋاب پروگراممىسى. بۇ پروگراممىنى بۈگۈن سىلەر بىلەن داۋام قىلىمىز، ئىنشائاللا. ھەممەيلەنگە مەلۇمكى، ۋەتىنىمىزدە خىتاينىڭكى ئىشغالى ئالتىندا ياشاۋاتقان خەلقىمىزنىڭكى شۇ دىنىي ساھەدە قانائەتلەرلىك ياكى بىرەر مەسىلىگە دۇچ كەلسە، شۇ مەسىلىنى جايى-جۈيىدە شۇنى قۇرئان سۈننەتكە، سەلەفۇ سالىھنىڭكى تۇتۇپ ماڭغان يولغا مۇۋاپىق بىر شەكىلدە بۇنىڭغا جاۋاب تېپىپ، شۇ توغرا يولنى تېپىپ مېڭىش مەسىلىسىدە كۆپلىگەن قىيىنچىلىقنى كۆرۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭكى ئىمكانىمىزنىڭ بېرىشىچە تىرىشچانلىق قىلىپ، خەلقىمىزنىڭكى مۇشۇ دىنىي، شەرئىي ساھەدە دۇچ كەلگەن مەسىلىلەرگە قۇرئان ۋە سۈننەتنى ئاساس قىلغان ھالدا، شارائىت مۇھىتنى ئاساس قىلغان ھالدا جاۋاب بېرىش مەقسىتىدە ھەرقايسىلىرىنى بۇ پروگراممىغا تەكلىپ قىلىۋاتىمىز، كېلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئىنشائاللا ئەمدى سوئالغا كېلەيلى. مەن سوئال سورىغۇچىنىڭ سوئالىنى شۇ شەكىلدە ئوقۇپ ئۆتىمەن، سىلەر شۇنىڭغا قارىتا جاۋاب بەرسىلەر بولىدۇ. سوئال سورىغۇچى، قىز خانىملىرىمىزنىڭ مەكتەپتە يالاڭباشتاق ئوقۇشى دۇرۇسمۇ؟ سوئالنىڭكى تەپسىلاتى، ئۇستازلار، ۋەتىنىمىزدە قىز خانىملارنىڭ مەكتەپتە ئوقۇش مەسىلىسى بەك ئېغىر ھالغا چۈشۈپ قالدى. بۇ قىزلارنىڭ مەكتەپلەردە يالاڭباشتاق ئوقۇشى دۇرۇسمۇ؟ تەپسىلىي جاۋاب بەرگەن بولساڭلار، ئاللا سىلەردىن رازى بولسۇن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، بۇ ئايال قىزلىرىمىزنىڭكى بېشىغا ياغلىق ئارتىش، يەنى بېشىنى ئوراش مەسىلىسى، بۇ بىزنىڭكى دۇنيادا ئەمەس، ھازىر بىزنىڭكى ۋەتىنىمىزدە ئەمەس، پۈتۈن دۇنيادا بىر ناھايىتى بەك بىر خەتەر بىر مەسىلە، مۈشكۈل بىر مەسىلىنىڭكى ئۈستىگە ئايلاندى. ئەمدى بىز ئەمدى ھەقىقىي بىر مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، بىز بۇنىڭغا ئاساسەن قۇرئانى كەرىم نېمە دېگەن بولسا، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە بىز ئەمەل قىلىمىز ئەمدى. ئەمدى ئىسلام دىنى تەبىئىي، مەيلى ئەر بولامدۇ، مەيلى قىز بولامدۇ، ئۇنىڭكى، يەنى ئىلىم ئوقۇش ئۇلارنىڭكى ھوقۇقى بولىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسىدە شۇڭا، «طلب العلم فريضة على كل مسلم ومسلمة» دېگەن ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن، مەيلى قىز، مەيلى ئوغۇل، ھەر ئىككىلا جىنسىنىڭكى ئىلىمدىن ئېلىپ، ئىلىمنى ئوقۇش ھەر بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى، قىز ئاياللارنىڭكى ھوقۇقى، ئۇنى ئالمىسا قەتئىي بولمايدۇ. ئىلىمسىز بولۇپ قالغان ۋاقتىمىزدا ھەممە ئىش شۇ ئىلىمسىزلىكتىن، جاھالەتتىن ۋۇجۇدقا كەلگەن بولۇپ كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئوقۇش، يەنى ئىلىم ئوقۇش، ئىلىم تەلەپ قىلىپ ئوقۇش، مەيلى مەكتەپتە بولمىسۇن، مەيلى نەدە بولمىسۇن، زادى ئوقۇش كېرەك. ئوقۇماي قەتئىي بولمايدۇ ئەمدى. ئىسلام دىنىنىڭكى ئاساسىي تەلىماتلىرى بۇ ئىلىمنىڭكى ئۈستىگە باغلىقلىق. ئۇ ئىلىم ئوقۇغان بىلەن ئىلىم ئوقۇمىغان، يەنى ئىلمىسى بار كىشىلەر بىلەن، مەيلى شەخسىي، مەيلى بىر مىللەت بولسۇن، ئىلمىسى يوق، يەنى جاھالەت قالغان بىر مىللەت بىلەن، يا شەخسىي ياكى بىر مىللەت ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر پەرق يوق. قۇرئانى كەرىمدە، «قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون» دېگەن ئايەت بار ئەمدى. ھەم ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا، پۈتۈن پەرىشتەنىڭكى ئالدىدا پەرىشتە ئادەم ئەلەيھىسسالامغا، مانا، سەجدە قىلدۇرۇلۇشى ھەم باشقا نەرسىلەرنىڭكى شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، يەنى ئىنسانلارغا خىزمەت قىلىشى پەقەت ئادەم ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدىدىكى ئىلىم. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىلىم ئەڭ مۇھىم نەرسە. بۇ يەردىكى ئىلىم ئاساس، يەنى بىر قانچە خىلغا بۆلۈنىدۇ ئەمدى. پەرز بولغىنى بار، ۋاجىپ بولىدىغىنى بار، سۈننەت، مۇستەھەب بولىدىغىنى بار. بۇنىڭغا ئاساسەن بىزنىڭكى پەرز ئىلىم بار، بۇنى قەتئىي ئوقۇماي بولمايدۇ، بۇ ئەينى پەرز. ئۇنىڭغا ھېچقانداق بىر ئۆزۈر ۋە ھاكازا بىر نەرسە سەۋەب ئەمەس. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئىمان دېگەن نېمە، ئىسلام دېگەن نېمە، ھارام دېگەن نېمە، ھالال دېگەن نېمە، ناماز دېگەن نېمە، تاھارەت دېگەن نېمە، نامازنىڭكى پەرزى قاۋۇ-قاۋۇلار، تاھارەتنىڭكى پەرزى، ۋاجىپلىرى، سۈننەتلىرى. يەنى ئۆزىنىڭكى بىر كىشىلىك ھاياتىنى بىلگەنگە قەدەر مۇشۇ دىنىي ئىلىمنى، يەنى ئاللانىڭكى ئىلمىنى ئوقۇش ھەر بىر مۇئمىن مۇسۇلمانغا مەيلى چوڭ-كىچىك، مەيلى قېرى-ياش، ھەممىسىگە پەرز. ئۇنى ئوقۇماي بولمايدۇ، ئەينى بولىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر ئىلىملار بار ھازىر. بىزدىكى ھازىر بۇ قىز بۇرادىرىمىز سورىغان مەسىلە. بۇ پروبلېم بىزنىڭكى ۋەتەندە ئەمەس، ئەۋەتە دېيىلگەندەك، پۈتۈن دۇنيادا بولۇۋاتقان پروبلېم. بىزدىكى ھازىر قىز ئوغۇللارنىڭكى، مەسىلەن، قىزلىرىمىزنىڭكى ۋەتىنىمىزدە ئاشۇنداق ھازىر باشقا بىر كەيپىيات ئەۋج ئېلىپ، يەنى زالىم ئاشۇنداق بولۇشقا قىستاۋاتىدۇ ئەمدى. ئاشۇنداق قىستىسىمۇ، بىزنىڭكى ئەمدى ئىلىم ئېلىش ئىسلام دىنىنىڭكى ئەسلى تەبىئىي بۇيرۇلغان بىر پەرز بولغاندىكىن ئۇنى ئالماي بولمايدۇ. ئەمدى ئىلىم ئېلىش دېگەننىڭكى دائىرىسى بولىدۇ. بىز ئەمدى ئايەتتە دېگەندەك پەرز ئىلىم، ئۇنى قەتئىي ئوقۇماي بولمايدۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇباھ، مۇباھتىن ئۆتۈپ، باشقا بىر دەرىجىگە بېرىقلىق. ھازىر ئەمدى بىزدىكى مەكتەپلىرىمىزدە دېگەن مەكتەپ قايسى مەكتەپ ئەمدى؟ ئۇ مەكتەپ بىز بىلىۋاتقان شۇ مەكتەپ. ئانداق بولغاندىكىن، بۇنداق بىر يەردە بىر قىز بالا مۇشۇ دىنىي ئىلىم، يەنى ھالال ھارامنى، ئىمان دېگەن نېمە، ئىسلام دېگەن نېمە، بۇنى بىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دۇنياۋى ئىلىمنى، مەسىلەن، پەرز كىفايە ئىلىملىرى بار. ھەر بىر رايون، مىللەتتە شۇ بىر ئىلىم بولغان بولسا، شۇ ئىلىمدە مەلۇم دەرىجىدە بىر تەخەسسۇس بولۇش ھەر بىر رايونغا، كىشىلەرگە نىسبەتەن پەرز كىفايە بولغان بولىدۇ. شۇ ئانداق بولغاندىن كېيىن تەرەققىيلەشتۈرۈش. ھە، تەرەققىيلەشتۈرۈش. ئانداق بولغاندىن كېيىن ئۇ قىزلار ئوقۇماي ئۇنى، مەسىلەن، ئەر كىشىلەر ئوقۇسىمۇ بولىدۇ ئەمدى، بۇنىڭغا ئاساسەن. يەنى بۇ يەردە بىز ئەسلىدە ئىمكان بولغان بولسا، ئىسلامىي يەر بولغان بولسا، ئۇ يەنە بۇنداق توسقۇنلۇق قىلمايدىغان، مۇنداق بىر ھالەت بولغان بولسا، مەيلى ئوقۇش، قانچە ئوقۇسا، شۇ قىزلىرىمىزنىڭ ئىچىدىن ھەر پەن، ھەر ساھەدىن دوكتور، ئالىم، پروفېسسور بولۇپ چىقسا، بۇ ئىسلام دىنى ناھايىتى ياخشى، ئوبدان. بىز ئۇنى تەرغىب قىلىمىز. بۇ ئىسلام دىنىنىڭ ئاساسىي روھى شۇ. بۇ ئىلىم، ئىلىم دېگەن ئىنسانغا لايىق، جاھىللىق دېگەن پەقەت ھايۋانغا مۇناسىپ نەرسە. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بۇ قىز بالىلارنىڭكى مەكتەپتە، مەسىلەن، مەكتەپتە ئەمەس، باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە بالاغەتكە يەتكەندىن كېيىن، ھەر قانداق بىر قىز بالاغەتكە يەتكەندە ھامان ھاملا، مەسىلەن، بالاغەتكە يەتكەن ھەممىمىز بىلىمىز. مەسىلەن، ياش ئېتىبارى بىلەن، 9، 10، ئەڭ تۆۋىنى، ھەر بىر رايوننىڭكى يېمەك، ئىچمەك، مەسىلەن، ھاۋا، بۇنىڭغا قارىتىپ بەلگىلىنىدۇ، ئەمدى ئىشتىك، يەنى بالاغەتكە يېتىش، يەتمەسلىكتە. يەنى نورمالدا 10، 11، 12، 13 ياش. ئاشۇ ئەتراپىدا قىز بالا بالاغەتكە يېتىدۇ. شۇ ۋاقىتتىن باشلاپ، شۇ ئىسلام دىنى ئۆرەت جايىنى يېپىڭلار دەپ دېگەن يەردىن تارتىپ ھەممىنى يېپىش بۇ پەرز. بۇ پەرزگە ئەمدى يا ئۇنداق، يا مۇنداق بىر شەرت يوق. يەنى ئۆلىمالىرىمىز بۇنىڭغا بىر شەرت قويغىنى يوق. مەسىلەن، مۇنداق ۋاقىت ئۆزىدە ئاياللار يۈزىنى ئاچسا بولىدۇ، يا ئۆرەت جايلىرىنى، مەسىلەن، بېشىغا، يەنى چاچنىڭكى ئۆزى شۇ ئاياللارغا نىسبەتەن بۇ ئۆرەت بولغان بولىدۇ، ئۇنى يېپىش پەرز. ئانداق بولغاندا ئۆلىمالىرىمىز بۇنىڭغا ئاساسەن ھېچقانداق بىر يەردە مۇنداق چېچىنى ئوچۇق قويۇپ بىر ئىش قىلسا بولىدۇ دەيدىغان بىر نەرسىمۇ يوق. مەسىلەن، ئۇسۇلى فىقھىنىڭكى نېمىسىگە ئاساسەن، ئەز-زەرۇرات تۇبىھۇل مەھزۇرات دېگەن ئۇسۇلغىمۇ ھەم چۈشمەيدۇ، زۆرۈر ئەمەس ئۇنىڭكى ئوقۇشى. يەنى، زۆرۈر ئەمەس دېگەنلىكتىن ئوقۇمىسا بولىدۇ دېگەنلىك ئەمەس. بىز ئەمدى قىز بالىلارنىڭكى بېشىنى ئوراش، ياغلىقىنى ئوراش، بۇ پەرز بولغاندىكىن، پەرزنى ئۇنى تەرك ئەتسەك ھارام بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئوقۇۋاتقان يا ئوقۇماقچى بولغان ئۇ مەكتەپ نېمىنى ئوقۇتىدۇ؟ مەسىلەن، ئۇ ھېلىقى ئوقۇماقچى بولغان ئۇ مەكتىۋىدىكى ئىلىم، ئۇ پەرز، ۋاجىپتىنمۇ ئۆتە تۆۋەن، تېخى مۇباھ، تېخى ئوقۇغىلى بولمايدىغان دەرىجىدىكى بىر مەكتەپ. مەسىلەن، قىز ئوغۇل بالىلار ئارىلىشىپ ئوقۇيدۇ دەيلى. ئۇنىڭدىن باشقا ئۇ يەردە ئىسلامىي ئەخلاق، قىياپەت، ئۇ نەرسىگە ئۇنىڭكى بىر ئېتىبارى قالمايدۇ. ھېچقانداق بىر نەرسە يوق. ئانداق بولغاندا بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئاشۇنداق بىر ئىشلار يۈز بەرسە، ئۇنداق قىز بالىنىڭكى ئۇ بېشىنى ئېچىش ئارقىلىق ئوقۇشى شەرئىي تەرەپتىن قەتئىي دۇرۇس ئەمەس. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئۇنىڭ ئورنىغا، مەسىلەن، بۇ دۇرۇس ئەمەسكەن، بۇنى قانداق قىلىمىز ئەمدى؟ قانداق قىلىتتۇق؟ بۇنى ئەگەر ئىمكان بولسا، بىزنىڭكى ئۇنداق بىر رايونلىرىمىزدا ئۇ يەردە ئوقۇتۇش ئىمكانى بولمىسا، ھازىر دۇنيا ئېچىلىپ كەتتى، باشقا يەرگە چىقارتىپ ئوقۇسا بولىدۇ. مەسىلەن، بىر يەردە ئۇ قانۇن بولغان بولسا، باشقا دۆلەتلەر بار، باشقا يەر بار. ئۇ يەردە ياغلىقنى ئاچامدۇ، چىگەمدۇ، ھەتتا ياغلىقنى ئوقۇپ، ياغلىقنى مۇشۇنداق بېشىغا ئارتىپ ئوقۇسۇن دېگەن يەرلەر بار، ئوبدان. شۇ يەرگە چىقاپ، شۇ يەرگە چىقارتىپ ئوقۇسا بولىدۇ. بۇ ئىمكان ئۇ يەردىن تېپىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ قىز بالىلارنىڭكى مانا بۇ مەكتەپ ئەمەس، بالاغەت يەتكەندىن تارتىپ، مانا بېشىنى ئوچۇق قويۇش ئارقىلىق، مانا بۇ يات بىر ئادەمنىڭكى قېشىغا، يەنى ئالدىغا چىقىش، بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. يەنە كۈلۈپ، بۇ خىتايدىكى مەكتەپلەردە ئۇ باشنى ئوچۇق قويۇش ئەمەس، ناماز ئوقۇش ئىمكانىيىتى يوق. ئايرىم سىنىپ مەسىلىلىرى بار، ئۇ ئىمكانىيەت يوق. يەنى ئىسلامنىڭكى ھەر قانداق بىر شەرت، شارائىتى تېپىلمايدۇ ئەمدى. ئەمدى بۇ شەكىلدە يەنە يەردە ئوقۇش مەسىلىسى كەلگەن چاغدا ناھايىتى توغرا نېمە قىلىلا، بىزنىڭكى ھېلىقى ئەرەب دۆلەتلىرىگە ئوخشاش ئايرىم قىزلارغا خاس شارائىتىمىز بولمىغاندىن كېيىن، ئۇ بېشىنى، ئۇ ئەۋرەتلىرىنى يۆگەش پەرز بولغاندىن كېيىن، شۇ پەرزنى تاشلاپ، باشقا مۇباھ بولغان ئىشنى قىلىش بۇ توغرا ئەمەسلىكىنى ئۆتلە. ئاللا رازى بولسۇن. ئىككىنچى سوئالىمىز پىلانلىق تۇغۇت مەسىلىسىدە سوئال سوراپتۇ. سوئال سورىغۇچى، ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار، پىلانلىق تۇغۇتنىڭ ئىسلامدىكى ھۆكمى نېمە؟ ئىسلامدا پىلانلىق تۇغۇت دەپ گەپ بارمۇ؟ جاۋابىڭلارنى كۈتىمەن. ئاللا سىلەردىن رازى بولسۇن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى پىلانلىق تۇغۇت دېگەن بۇ نەرسىنىڭكى ئەينى، يەنى ئىسلام دىنىدا يوق. يەنى پىلانلىق تۇغۇت دېگەن، يەنى بۇ، مەسىلەن، بىرنى تۇغۇش يا ئىككىنى تۇغۇش، ئۇنىڭدىن ئوشۇق تۇغماسلىق، يەنى پىلانلاپ تۇغۇش دېمەكچى ئەمدى. پىلانلاپ. يەنى تۇغۇش ئىشىنى بىز ئىدارە قىلىمىز دېمەكچى ئەمدى. بىز كونترول قىلىمىز. بىز كونترول قىلىمىز دېيىلە دېگەن گەپ. بۇ ئەسلى ئاللا تائالانىڭكى قانۇنىيەت نېمىسىگە خىلاپ، ھەم بىزنىڭكى ئىمانىمىزغا زىت بىر نەرسە. چۈنكى بۇ ئادەمنى، يەنى نەدە تۇغىدۇ، قاچانلىق تۇغىدۇ، قانچىنى تۇغىدۇ، بۇ ئاللانىڭكى ئىلكىدىكى بىر ئىش. يەنى ئاللا تائالانىڭكى، يەنى شىرك دېگەن ئۇ ئەمدى. يەنى شىرك دېگەن ئاللانىڭكى زاتىغا، سىپاتىغا، مەسىلەن، شىرك كەلتۈردى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا، مەن سىلىنى تۇغدۇرىمەن مۇشۇ سەۋەب قىلىش ئارقىلىق. مەن سېنى ياراتتىم دېگەن گەپ، يەنى ئادەم ئەلەيھىسسالامنى توپىدىن ياراتتى، ئۇنىڭدىن كېيىن ھاۋا ئانىمىزنى يارىتىپ، ئىككىسىدىن ئەمدى بىرلىككە كەلگەن ئاساستا ئەمدى نەسىللەر ئاۋۇدى. يەنى ئۇنىمۇ ياراتتىم دېدى. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بىز ئاتىمىزدىن، ئاپىمىزدىن، يانىمىزدا تۇغۇلدۇق، بۇنىمۇ ياراتتىم دېدى. يەنى دېمەكچى بولغىنى ئەمدى، يارىتىشنى مەن ياراتتىم دېمەكچى. يەنى ئاللانىڭكى نېمىسى، شىرك، يەنى نېمىسىگە ئاپىرىدۇ بۇ. يەنى تەلەپپۇز جەھەتتىن ئەگەر ئانىغا كۆتەرسەك، بۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ تۇغۇت مەسىلىسى، مەسىلەن، ئەرەب باشقا رايونلىرىدا، مەسىلەن، تەھدىدۇن نەسل ۋە تەنزىمۇل ئۇسرە دەيدىغان مۇنداق بىر گەپ سۆزلەر بار. يەنى بالىنى پىلانلاپ، يەنى تۇغۇش ھەم ئائىلىنى پىلانلىق تۇغۇت ئارقىلىق، يەنى بۇنى باشقۇرۇش دەپ. بۇ ئەسلى بۇنداق ئەينى ئىسلام دىنىدا بولمىسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە ئەزلى دەپ بىر لەپزى بار ئەمدى. ئەزلى. يەنى ئەزلى دېگەن بۇ نېمە دېسە، يەنى ئەر-ئايال ئىككىسى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، يەنى شۇ مەنىي كېلىدىغان ۋاقىت ئۆزىدە ئاياللارنىڭ نېمىسى قىلماي سىرتقا چىقىرىۋېتىش دېگەن گەپ. يەنى ئەزلى دېگەن تاشلىۋېتىش دېگەن گەپ ئەمدى. بۇ مەسىلىگە قاراپ باقساق، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە، مانا، ئەبۇ سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر ھەدىسى بار. مانا، بۇ ھەدىستە بىز ئەمدى بەنى مۇستەلەق ياكى يەنە بىر يەر بار، شۇ يەرگە بىر ئۇرۇش يا ئىككى، يەنە بىر يەرگە باردۇق دەيدۇ ئەمدى. بېرىپ بىز ئەمدى ئارىلىق يىراق بولغاندىن كېيىن بىز ناھايىتى بەك نېمە قىلىپ كەتتۇق. يەنى ئاياللارنى سېغىنىپ بىر ئىش بولدى. شۇنىڭ بىلەن شۇ يەردە ئۇرۇش قىلىش ئارقىلىق ئۇ يەردىن ئولجا ئېلىنغان ئاياللار چۈشتى. شۇنىڭ بىلەن بىز ئەمدى بۇنىڭ بىلەن مۇناسىۋەت ئۆتكۈزىلى دەپ، ئاندىن كېيىن ئەزلى قىلىدىغان كىشى دېيىشتۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزدە، بىزنىڭ ئارىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن بىز نېمە ئۈچۈن بۇ سورىماي تۇرۇپ بۇ ئىشنى قىلىمىز دېدۇق. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قىلساڭ ھېچقانداق بىر نېمىسى يوق. ئاللا تائالا قانداق بىر نەرسىنى، بىر جاننى، ئەگەر قىيامەت كۈنىگىچە پالانچە پالان ۋاقىت بولىدۇ دېسە، سىلى مەيلى ئەزلى قىلىڭلار، مەيلى قىلماڭلار. يەنى، ئا نەرسىنى چىقىرىۋەتىڭلار، يەنى قىلماڭلار. بۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق. ئاللا ئەگەر تەقدىر قىلىپ ئاشۇنداق بولىدۇ دېسە، ھەرقانچە قىلىۋاتساڭلارمۇ بولىدۇ، دېگەن بىر ھەدىسى بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە ساھابىلىك قىلغان يەنە بىر رىۋايەت، نېمە، ھەدىسلىرى بار. يەنى دېمەك، ئىسلام دىنىنىڭكى ئەزل مەسىلىسى، يەنى ھازىر، مەسىلەن، ئاياللارغا تۇغماسلىققا، مەسىلەن، دارى يېيىش، ئۈزۈك سالدۇرۇش ۋە ھاكازا ئىشلىرى دېمەكچى ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئىسلام دىنىنىڭكى، مەسىلەن، ئومۇميۈزلۈك قانۇن چىقىرىش ئارقىلىق، مەسىلەن، بىر ئىسلامىي دۆلەت بولۇپ قالسا دەيلى، بۇنداق چىقىرىش ئارقىلىق ئومۇميۈزلۈك بۇ پىلانلىق تۇغۇتنى بىز ئۇنى يولغا قويۇپ، بۇنى بىر يا ئىككىنى تۇغقاندىن كېيىن قەتئىي چەكلەۋاتىمىز دەپ ئومۇميۈزلۈك، يەنى جامائەت شەكلىدە بۇنداق قىلىۋېتىش قەتئىي دۇرۇس ئەمەس. بۇ قانۇنىي جەھەتتىن. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، لا تەقتۇلۇ ئەۋلادەكۇم خەشيەتە ئىملاق، نەھنۇ نەرزۇقۇكۇم ۋە ئىيياھۇم. يەنە بىر ئايەتتە، نەھنۇ نەرزۇقۇھۇم ۋە ئىيياكۇم دېگەن ئايەتتە بۇ بىر قانچە يەردە تىلغا ئېلىنىدۇ قۇرئانى كەرىمدە. سىلەر بالىلىرىڭنى ئۆلتۈرمەڭلار. بۇ خەشيەتە ئىملاق، يەنى نامرات بولۇپ قالىمىزمىكىن، بالام جىق بولۇپ كەتسە، ئۇنى بېقىپ بولالماي، مۇشۇ بىلەن جاپا تارتىپ قالىمەن دېگەن بۇنداق بىر قورقۇنچنىڭ جەھىتىدە سىزنىڭ بالىلىرىڭنى ئۇنداق بىر ئۆلتۈرۈپ سالىدىغان ئىشنى قىلماڭلار. بىز سىلىگە ۋە بالىلىرىڭغا بىز رىزىق بېرىمىز دېگەن ئايەت بار. ھەم ئۇنىڭدىن باشقا، ۋەلىللاھى خازائىنۇس ساماۋاتى ۋەل ئەرز دېگەن ئايەت بار. ئاللا تائالانىڭكى، مانا، ئاسمان زېمىندىكى بارلىق نەرسىنىڭ خەزىنىسى ئاللا تائالا ئۈچۈندۇر. يەنى بىز ئويلاپ باقىلى، 100 يىل، مەسىلەن، 50 يىلنى، 100 يىلنىڭكى ئالدىدا يەر شارىدا يا بىرەر مىليون، 2 مىليون ئىنسان بار. بىرەر مىليار. ھازىرقى كۈندە ھازىر 7 مىليار ئىنسان بولدى ئەمدى. 7 مىليار ئىنسان بولدى، بىر يەردە بىر ئادەم، يەر شارىدا بىر يەردە بىر نەرسە يېتىشمەي ئاچ قېپتۇ دېگەن گەپ يوق. ئەمما ئاچ قېلىش سەۋەبى يەر شارىدىكى تۇپراقتا چىقمىغانلىق سەۋەبتىن ئەمەس، شۇ يەردىكى ئىنسانلارنىڭكى بەزى يەرلىك ئىشلىمەسلىك، باشقا سىرتقى كۈچلەرنىڭكى بەزى بىر ئويۇن ئوينىغانلىق سەۋەبىدىن ئاچارچىلىق، مەسىلەن، سومالى، ئافرىقا دېگەنلىدەك. بولمىسا ئۇلارنىڭكى تۇپرىقى شۇنداق بىر ياخشى بىر تۇپراق. ئۇ تېرىسىلا بىر نەرسە ئۆلىدىغان. يەنى بۇنىڭغا ئاساسەن ئەمدى قۇرئانى كەرىمنىڭ، يەنى ئىسلام دىنىنىڭ ئەسلى تەبىئىي نېمىسىگە قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ تەھدىدىن نەسل، يەنى تۇغۇتنى چەكلەش ۋە ھاكازا ئىشلىرى قەتئىي دۇرۇس ئەمەس. بۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئەمما بۇنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىغا، يەنى ھەدىسقا تايانساق، بۇ ھەر بىر ئادەمنىڭ شەخسىي فەردىي ھېسابىغا، مەسىلەن، ئاياللار، مەسىلەن، يەنە بىر قاتار ھامىلىدار بولسا، ئاياللار ئۆزى، ئايالنىڭكى ئۆزى ئاجىز. يا يەنە بىر قاتار ھامىلىدار بولسا، ئۇ ئايالنىڭكى ھاياتىغا خەۋپ بار. ياكى بولمايدۇ، بەزى ئالىملىرىمىز دەپتۇ، مىسىرلىق ئالىملار شەلتۇت ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئالىمنىڭ پەتىۋاسى باركەن. بۇنىڭغا قارىغان ۋاقىتتا، مەسىلەن، بالىلىرىم بەك جىقكەن. بۇ جىق بولۇش ئارقىلىق، يەنى يەنە بىرنى قىلىپ قالسام، بالىلارنى تازا ئوبدان نېمە قىلىپ بولالماي، بېقىپ بولالمايدىكەنمەن، يا تەربىيەلەپ بولالمايدىكەنمەن. ئۇنىڭدىن كۆرە بىرەر ئىككى يىل ئارىلىقتا ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بىر تۇغسا بولامدىكى دېگەن ئاساستا مۇنداق قىلسا، بۇ دۇرۇس بولىدۇ. ھەم ئاياللارنىڭكى سالامەتلىكىگە زىيان يەتكۈزمەيدىغان مۇشۇنداق بىر ئىشنى تەسبىت، يەنى ئۇنى مۇقىملاشتۇرۇش ئۈچۈن، بۇ زەرەر قىلىدىكەن، ھامىلىدار بولۇپ قالسا، بۇ ھاياتىغا خەۋپ بار دېگەننى ئىسپاتلاش ئۈچۈن، جەزمەن ئۇستا بىر دوختۇر، بولۇپمۇ مۇسۇلمان، ئىشەنچلىك بىر ئۇستا بىر دوختۇر شۇنداق بىر ھۆكۈم چىقىرىشى كېرەك. ئانىڭدىن كېيىن شۇ ئاياللارغا، يەنى مەلۇم ۋاقىت، يەنى داۋاملىق ئەمەس، يەنى ئومۇميۈزلۈك شۇ ۋاقىتنى تارتىپلا، بىراقلا شۇ ئۆلگۈچىلەر تۇغماس ھالەت قىلىۋېتىش، مانا بۇ قەتئىي بولمايدۇ. ئەمما مەلۇم ۋاقىت، مەسىلەن، بىرەر يىل، بىر ئىككى يىل، ئۈچ تۆت يىل، يەنى ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنى يوق قىلىۋاتساق، يەنە ئەسلىگە كېلىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلسا بولىدۇ دەپ قاراقلىق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدا بار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدا يەنە شۇنداق قىلساڭلارمۇ بولىدۇ دېگەن مەلۇم بىر ھەدىسلەر بار. بۇنىڭغا ئاساسەن، مۇشۇنداق بىر كۆز قاراش كېرەك. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا. ھازىر سىز بەرگەن جاۋابلار ئومۇمىي شەكىلدە ناھايىتى ياخشى جاۋاب بولدى. ئەمما پىلانلىق تۇغۇت مەسىلىسى بىزنىڭ ۋەتەندىكى مەسىلە بەك ئېغىر مەسىلە ئەمدى. خەلقىمىزنى شۇ خىتاي تەرەپتىن مەجبۇر، ئىككىدىن زىيادە، ئۈچتىن زىيادە تۇغمايسەن دەپ، تۇغسا جۇرمانە ئېلىپ، يا ئۆي ۋاقىتلىرىنى يېقىۋېتىپ، يا ئۇنىڭدىن كۆتۈرەلمىگۈدەك جۇرمانە ئېلىپ، ئىنسانلارنى قورقۇتۇش بىلەن ئۆتەگىلى گەپنى. مۇشۇ تۇغۇت مەسىلىسىدىمۇ، ئۈچىنچى بالامنى تۇغۇپ قالسام، مانچىلىك جۇرمانە، تېما پۇلنى تۆلىيەلمىگۈدەيمەن دېگەن قورقۇنچى بىلەن بالىنى ئالدۇرۇۋېتىش ياكى ئايالنىڭكى قورساق كۆتۈرۈشنىڭ ئالدىنى ئېلىش دېگەنگە ئوخشاش نۇرغۇنلىغان ئىشلار بولۇۋاتىدۇ. ياكى مەجبۇر دوختۇرخانىغا ئاپىرىپ، ئۇنىڭكى بالا ياتقۇسىنى ئېلىپ تاشلىۋېتىش ياكى دورا ئىچۈرۈپ، پۈتۈنلەي پەقەتلا قورساق كۆتەرمەيدىغان ھالەتكە ئەكىپ قويۇش مەسىلىلىرى مەجبۇر بولۇۋاتىدۇ ئەمدى. بۇ ئادەملەر ئەمدى خەلقىمىز بۇ خىتاينىڭكى مەجبۇرىي بۇ بۇيرۇق مەسىلىسىدە، بۇ خىتايغا بەرگەن بۇيرۇقىغا بىنائەن بۇ تۇغۇت چەكلەشنى شۇنىڭغا ئەگىشەمتۇ ياكى بۇ خىتاينىڭ نەگە بارسا بارسەن خىتاي، بۇنىڭكى سېنىڭ گېپىڭ توغرا ئەمەس، بىز قانچىلىك تۇغساق تۇغۇتىمىز دېگەن ئاساستا تۇغۇۋېرەمتۇ؟ بۇ مەسىلە بەك مۇھىم. ئەمدى ھازىر مەملىكەت ۋەتەننىڭ ئىچىدە سورىغان سوئال بولغاندىكىن، ھازىر سىزنىڭ بەرگەن جاۋاب ھېلىقى ئومۇمىي شەكىلدە، ئومۇمىي جاۋاب بولدى، ناھايىتى ياخشى بولدى. ئەمما ۋەتەنگە نىسبەتەن مەجبۇرىي ھالدا توقماق تۇتۇپ تۇرۇپ، سەن بۇنى ئىككىدىن زىيادە تۇغساڭ ئوقۇتىمىز، بوقۇتىمىز دەپ ئۆيگە بېرىپ تەكشۈرۈپ، ئاشۇ مەھەللە-مەھەللە يۈگۈرۈپ شۇنداق خىزمەت قىلغانلار ناھايىتى كۆپ ئەمدى. بۇنىڭغا نېمە دەيلى ئەمدى؟ ئەمدى بىزنىڭكى ۋەتەندىكى بۇ ئەھۋال بەك ئېغىر ئەمدى. بۇ ئېغىر مەسىلىسىدە بىزنىڭ ۋەتەندىكى بولۇۋاتقان بۇ مەسىلىنى ئىككىنچى بىر مىللەت، ئىككىنچى بىر ئادەمگە دېسەك، ئۇ ئەقىل كۆتۈرەلمەيدىكەن، ئىشەنمەيدىكەن، مۇشۇنداق ئىش بولامدۇ؟ دەپ. يەنى ئادەم ئەقىل ئالماس بىر دەرىجىدە بىر زۇلۇم بار. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، ئەمدى يۇقىرىقى گەپكە ئاساسەن، ئەمدى شۇ ئاياللارنىڭ سالامەتلىكىگە زەرەر قىلىدىغان، بەزى بىر ئارقا-ئارقىدىن تۇغۇلۇپ قالسا، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا جىق بولۇپ كېتىپ، ئۇ ئادەمگە تۇرمۇش سەل ئېغىر كېلىدۇ دېگەن ئاساستا مۇنداق بىر ئىش بولسا، يەنى شۇ ئالىملىرىمىزمۇ بولىدۇ دېگەن جاۋاب بەرگەن قارىغان ۋاقىت ئۆزىدە، ئەگەر بىزنىڭكى ۋەتەنلىرىمىزدە ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، يەنى كۆڭلىدە مەن ئۇنىڭغا، يەنى خىتاينىڭ قانۇنىغا بويسۇندۇم دېگەن ئاساستا ئەمەس. يەنى مۇشۇ ئاساستا، يەنى دىنىمىزمۇ مۇشۇنىڭغا يول قويۇپتۇ، بوپتۇ دېگەن ئاساستا مەلۇم بىر مۇددەت ئۇنى بىر كېچىكتۈرۈپ، مەسىلەن، ئىككىنى تۇغقاندىن كېيىن، يەنە بىر مەلۇم مۇددەت ئۇنىڭكى پىكىر نېمىسىنى باشقا يەرگە چېچىۋېتىش ئارقىلىق، بىر ئىككى يىلدىن كېيىن تۇغىدىغانغا مۇنداق بىر ئامال قىلىش ئارقىلىق، بۇنى قىلسا ئەمدى، ئىنشائاللا بۇنىڭغا بولىدۇ دەپ، مەن ئۆزۈم بۇنىڭغا كەلدىم. ئەمدى بۇ بىزنىڭ ۋەتەندىكى زۇلۇم بىر نەرسە دېگىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق ئىشلار كەلگەن ۋاقىتتا بىر سەبرى قىلىشىمىز. سەبرى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇنىڭغا چۈشكۈرۈۋېلىڭ دېمەكچى ئەمەس. يەنى سەبرى دېگەن گەپ چىداپ، شۇنىڭ ئۈستىگە كەلگەن زۇلۇمنى ئۇنى كۆتۈرۈپ يوق قىلىشقا ھەرىكەت قىلىڭ دېگەن گەپ بولىدۇ. بىز ئىنشائاللا بۇنداق بىر زۇلۇمنىڭكى بولماسلىقى ئۈچۈن، كۆتۈرۈلۈپ كېتىش ئۈچۈن شۇ رايونلىرىمىزدىكى، شۇ كىشىلىرىمىزنىڭكى، خەلقىمىزنىڭكى تېخىمۇ ئوبدان باشقا كىشىلەردەك بىر ئىنساندەك بىر ياشاش، بىر مۇھىتىغا ئېرىشىش ئۈچۈن بىز ئالدى بىلەن ئاللاغا دۇئا قىلىشىمىز، داۋاملىق بۇنىڭ ئۈچۈن بىر ئىمكان بولغان ئاساستا بالا-ۋاقىتلارنى ئوقۇتۇشىمىز، شۇ ئارقىلىق بىر ھېكمەت ئۇسۇلىغا دىققەت قىلىپ ھەرىكەت بېرىشىمىز بۇ مۇھىم. ئەمدى بالىنى ئېلىۋېتىش مەسىلىسى بار، يەنە بىرسى. بالا ئېلىۋېتىش مەسىلىسىدە ئالىملىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ھەر خىل كۆز قاراش بار. بۇ ھازىر دېيىلىۋاتقان گەپ ئەمدى، مەسىلەن، ئۇ يەردىكى مەسىلە، ھازىرقى مەسىلە ھەممىسى بىر ئىختىلاپىي مەسىلە ئەمدى، ھەر بىر ئادەمنىڭكى ئۆز ئالدىغا بولغان بىر كۆز قاراش. شۇنىڭدەك بالىنى ئېلىۋېتىش مەسىلىسىدىمۇ ھەر خىل كۆز قاراش بار ئەمدى. ھەنىپىي مەزھەپ ئۆلىمالىرىمىزنىڭ كۆپ سانلىق ئالىملار شۇ بالا ئانىنىڭ قورسىقىغا، يەنى ھامىلىدار بولۇپ، مەسىلەن، 120 كۈندىن كېيىن، مانا، 120 كۈندىن كېيىن جان كىردى ئەمدى. 4 ئاي. ياكى 4 ئايمۇ بالىغا. ياكى بولمايدۇ، 30 كۈندىن كېيىن. يەنى ئىشقىلىپ، شۇ ئايالنىڭكى قورسىقىغا بالا ھامىلىدار بولۇپلا شۇ جان كىردى دەپ شۇ مىدىر-مىدىر قىلىپلا بىر ئەزا بىر ئاشكارا بولغان بىر دەرىجىدە پەرەز قىلىپ قالساق، ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىنى چۈشۈرۈشكە قەتئىي بولمايدۇ دەپ قاراقلىق. بۇنىڭدا ھەممە ئۆلىمالار بىر ئىتتىپاق. ئەمما بۇنىڭكى ئالدىنى ئېلىپ، مەسىلەن، ئاشۇنداق ھامىلىدار بولۇپ قالدى، ئەمما قاراپ باقسا، بۇ ئادەت كېلىدىغان ۋاقتى بار. ئادەت كەلمىدى، ۋاي، قورسىقىمغا، يەنى قېپىپ قالغان ئوخشايدۇ، مېنىڭ قورسىقىمدا دېگەن، ئاشۇ يەنە 15-20 كۈن بولۇپ بولغۇچە ئۇقۇپ، ئارقىدىن نېمە قىلىۋاتسا، ئۇنى بەزى ئالىملىرىمىز ئاشۇ ۋاقىتتا چۈشۈرۈۋاتسا بولىدۇ دېگەن كۆز قاراشتا بۇنى كۆز قارايدۇ. ئەمدى جان كىرىپ بولغاندىن كېيىن، بولۇپمۇ 4 ئايدىن كېيىن ئېلىۋېتىشقا قەتئىي بولمايدۇ دېگەن ئالىملىرىمىز بار. ئەگەر بالا تۇغۇلۇپ، ئاپىسىنىڭكى ھاياتىغا زەرەر يەتكۈزىدىغان مۇنداق بىر ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئۇ چاغدا ئېلىۋاتسىمۇ بولىدۇ، چۈشۈرۈۋاتسىمۇ بولىدۇ دەيدىغان بەزى بىر ناھايىتى ئاز ئالىملىرىمىزنىڭ كۆز قارىشى باركەن. يەنى ئىلاجى كىم بار، بىز بۇنىڭغا يەنى ئەتراپلىق كەڭرى مۇنداق بىر شەكىلدە قاراپ، يەنى ئىللاكى بىر نەرسىگە نېمە قىلماي، بىز قۇرئان، ھەدىس بۇنىڭغا نېمە دەيدۇ، ئەتراپلىق قاراپ بىر مۇئامىلە قىلىشىمىز كېرەك. ئاللا رازى بولسۇن. ئۈچىنچى سوئالىمىز، سوئال سورىغۇچى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز ئۇستازلار. ھەممىمىزگە مەلۇمكى، ۋەتىنىمىزدە پۈتۈن مەسچىتلەرنىڭ ئىماملىرى دۆلەت ھۆكۈمەتتىن مائاش ئېلىپ، ئىماملىق قىلىۋاتىدۇ. جەمئىيەتتىكى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئىختىلاپ چىقىشقا باشلىدى. بەزىسى نورمال ناماز ئوقۇشنى داۋام قىلغان بولسا، يەنە بەزىلەر ئۇلارنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇش دۇرۇس ئەمەس دەپ، ئۆيدە ئوقۇيدىغان ياكى بىرەر ئۆيگە توپلىشىپ جامائەت بولۇپ ئوقۇيدىغان ھالەت يۈز بەردى. بۇنىڭ قايسىنى قىلىشىمىز كېرەك؟ نورمال مەسچىتتە مائاش ئالغان ئىمامغا ئىقتىدار قىلىپ ناماز ئوقۇشنى داۋام قىلامدۇق ياكى ئۆيدە ئوقۇساقمۇ بولامدۇ؟ بۇ سوئالغا تەپسىلىي ھەم قانائەتلىنەرلىك جاۋاب بېرىشىڭلارنى ئارزۇ ئۈمىد قىلىمەن. ئاللا سىلەردىن رازى بولسۇن. ئەمدى بۇ مەسىلىمۇ بىر مۇرەككەپ بىر مەسىلە ئەمدى. بىزنىڭ ۋەتىنىمىزدە ئەڭ ئېغىر دەرىجىدە خەتەرلىك بىر مەسىلە. خەتەر بىر بولۇۋاتقان مەسىلە. ئەمدى بۇ جامائەت بىلەن ناماز ئوقۇش، بۇ ئىسلام دىنىنىڭكى، يەنى نامازنىڭكى ئاساس بىر قىسمى ئەمدى. جامائەت بىلەن ناماز ئوقۇشنى بەزى ئالىملىرىمىز پەرز دەيدۇ ئەمدى. پەرز دەيدۇ. يەنى پەرز دېگەن ھەممىمىزگە مەلۇم، نامازنىڭكى، مەسىلەن، تاشىنىدا يەتتە، ئىچىدە 10 پەرز بار. ئەگەر شۇ پەرزدىكى بىرسىنى بىر ئادەم قىلمىسا، ناماز بولمايدۇ ئەمدى ئوقۇپ تۇرۇپ. ناماز بولمايدۇ. يەنى ئۇ ئالىملارنىڭكى كۆز قارىشىغا ئاساسەن، ئەگەر بىر ئادەم مەسچىتكە چىقماي تۇرۇپ، باشتا ناماز ئوقۇسا، ئەزاننى ئاڭلاپ تۇرۇپ، يەنى ناماز بولمايدۇ دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر بىر ھەدىسىدە، ئاشۇ مەسچىتنىڭكى بېقىنىدىكى ئادەمنىڭكى ئۆيى بولۇپ قالغان بولسا، بۇ يەردە ئۆيدە ناماز ئوقۇش يوق، بولمايدۇ دېگەن. يەنى دېمەك، ئەزاننى ئاڭلاپ تۇرۇپ، شۇ ئەزاننى سىز ئۇنىڭغا ئىجابەت قىلمىسىڭىز بولمايدۇ دېگەن گەپ. ھەم يەنە بەزى ئالىملىرىمىز بۇ جامائەت مەسىلىسىنى ۋاجىپ دېگەنلەر بار. يەنى سۈننەتى مۇئەككەدە. يەنى ئىككىسى بىر گەپ. يەنە بەزىلەر سۈننەت دېگەن كۆز قاراشلىرى بار. يەنى كۆپ سانلىق، يەنى ۋاجىپ. يەنى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە ئېيتساقمۇ، بۇ سۈننەتى مۇئەككەدە دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىنىڭكى ئاساس نېمىسى جامائەتلىشىش. بۇ جامائەت بولماي، يەنى بىرلىك بولماي، بولمايدۇ قەتئىي. ئەنە بۇنىڭغا ئاساسەن، مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، جامائەتتە بولىدىكەن، جامائەتنى بۆلۈۋاتىدىغان، جامائەتنى پارچىلىۋاتىدىغان ھەر قانداق بىر ئىشنى قىلىشقا قەتئىي بولمايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، بىزنىڭ رايونلىرىمىزدا، مەسىلەن، بىر مەسچىتتە بىر ئادەم ناماز بىر جامائەت ئوقۇيدۇ، بىر ئىمام ئىمامەتچىلىك قىلىدۇ. ئۇنىڭغا، مەسىلەن، خىتاي مائاش بېرىدۇ. بۇنىڭغا بولامدۇ؟ يەنە بىرسى، ئاندىن كېيىن بىزنىڭ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا ئىمامنىڭكى، ئىمامەتچىلىككە ئەڭ لايىق بولىدىغان كىشى كىمكى سۈننەت، كىم ئالىم بولسا، يەنى نامازنىڭكى، تاھارەتنىڭ پەرز، ۋاجىپلىرى، سۇنۇپ كەتسە، تاھارەت سۇنۇپ كەتسە قانداق قىلىمىز؟ نامازنىڭ پەرز، ۋاجىپلىرى دېگەنلىدەك ئەھكاملارنى بىلىدىغان كىشى بىرىنچى بولۇپ بۇ ئىمام بولىدۇ ئەمدى. بۇنىڭغا دەپ قارالغان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىمامەتچىلىككە ئەڭ قارىي، ئەڭ قارىيسى، يەنى قۇرئانى كەرىمنى كىم بەك ئوقۇسا، شۇنىڭ ئىچىدىكى مەنىسى بىلىپ، مۇشۇنداق بولسا ئۇ ئىمام بولىدۇ دەپ قارالغان. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن يەنە بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ بۇ. يەنە شۇنىڭ بىلەن بىرلىكتە بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا بىر ئىمام مەيلى بىر بولسۇن، يەنى ياخشى، تەقۋا، مۇتتەقى بولسۇن، ياكى بولمايدۇ، فاسىق بولسۇن، بۇنىڭكى ئارقىسىدا ناماز ئوقۇشچۇ ئېتىقادىمىز بار. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى بار. سىلەر ناماز ئوقۇڭلار، مەيلى بىر بولامدۇ، مەيلى فاسىق بولامدۇ، بۇنى ناماز ئوقۇشۇڭلار كېرەك دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بەرگەن تەلىمى بار. خوش، ئەمدى يەنە ئۇنىڭدىن باشقا مۇبتەدىنىڭكى كەينىدە ناما ئىمامنىڭكى، مەسىلەن، مۇبتەدى بىر ئىمام باركەن، بۇنىڭ ئارقىدىمۇ يەنە ناماز ئوقۇشقا بولىدۇ. لېكىن، مانا، بىر ئىمام پاسىق يا مۇبتەدى بولۇپ قالغان بولسا، بۇ ئوقۇلغان ناماز مەكرۇھ دەيدۇ. مەكرۇھ دېگىنى، يەنى ساۋابى كام دېمەكچى ئەمدى. ناماز ناماز بولىدۇ، ئەمما ساۋابى كام دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىز پاسىقنى، يەنى پاسىق دېگەن نېمە بۇ يەردىكى؟ بىز پاسىققا دىققەت قىلىشىمىز كېرەك. پاسىق دېگىنى بۇ يەردىكى، مەسىلەن، ئىسلام دىنىدىكى قىل دېگەن ئىشنى ھەممىسى قىلمايدۇ. قىلما دېگەن ئىشنىچۇ، ئۇنى قىلمايدۇ. مەسىلەن، توختىمايدۇ. مەسىلەن، قىل دېگەن گەپنى، مەسىلەن، ياخشى ئىش قىلىڭلار دېگەن ياخشى ئىشنى قىلمايدۇ، بەزىلەر بەزى قىلماي. ۋە قىلما دېگەننى، مەسىلەن، بەزىدە يالغان گەپ قىلىپ قويىدۇ، ھاراق ئىچىپ قويىدۇ، مەسىلەن، زىنا قىلىپ قويىدۇ، فاسىق. بۇنداق بىر كىشى ئىمام بولسا ناماز ئوقۇش بولىدۇ. ئەمما مەكرۇھ دېگەن گەپ. مۇبتەدىچۇ؟ مۇبتەدى دېگەن گەپ، يەنى بىدئەتخور. ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىگە مۇۋاپىق بولمىغان بىر ئىشنى كۆتۈرۈپ ئەچىقىپ، بۇمۇ دىننىڭ قىسمى بىر ئىبادەت دەپ ئەچىققان كىشى بۇ بىدئەت، مۇبتەدى بولغان بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان ئەمەللەرنى قىلغىلى ئۇنىماي، ئۇنىڭ ئەكسىنى قىلىدىغان كىشىلەر بولغان بولىدۇ. بۇ مۇبتەدى بولغان بولىدۇ. بۇ مۇبتەدىنىڭ ئارقىدا ناماز ئوقۇش، بۇ دۇرۇس، بىزنىڭكى ئېتىقادىمىزغا ئاساسەن. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزغا ئاساسەن بۇ ئىككىسىدىكى قايسى ئەمدى؟ بۇنىڭغا ئويلىشىش كېرەك. ئەسلى بىزنىڭكى، مەسىلەن، مائاش بەرسە، مائاشنى، مەسىلەن، خىتاي نېمە دەپ بېرىدۇ؟ ئىمامەتچىلىك قىلىدۇ بۇ ئادەم. مۇشۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى شۇ مەسچىتكە ئىمام بولۇش، مەسچىتنىڭ ئىشلىرىنى، شۇ مەسچىتكە مۇسۇلمان دەپ قارىلىۋاتقان كىشىلەرنىڭكى مائاش ئىشلىرىنى قىلىدۇ دەپ مائاش بېرىدۇ ئەمدى. ئەسلى بۇنداق بىر ئىبادەت قىلغان ۋاقىت ئۆزىدە ئەسلى بۇنى بىر مائاش ئالماي، ئۇنى بىر خالىس بىر قىلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ ئىمامەتچىلىك بولۇشى، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، خۇلەفا راشىدلارنىڭكى ئىمام بولۇشى. ئەسلى ئىمام دېگەن دۆلەتنىڭكى رەئىسى بولىدىغان گەپ. خەلىپە بولىدۇ، باشلىق بولىدۇ. بۇ يەرلىك دۆلەت بىلەن بۇ سىياسەت، نېمە، دىن بىلەن سىياسەت ئارىلىقى يوق. دىنمۇ شۇ، سىياسەتمۇ ئۆزى شۇ دەپ. بۇرۇنقى ئىسلام دىنىنىڭكى ئەسلى تەبىئىي بۇ ئەمدى. كېيىن ئەمدى ئىمامنى ئايرىپ، باشقا نېمە قىلىۋاتتى. گەپنىڭ ئاساسىغا كەلسەك ئەمدى، بىزدىكى بۇ مەسىلىدە ئەمدى شۇ مائاش بېرىش مەسىلىسىدە، مەسىلەن، شۇنى قىپ دەپ بېرىپتۇ. بەرگەن بولغاندىن كېيىن ئۇنى بېرىشتە، مەسىلەن، بىزنىڭكى، مەسىلەن، خاتا ئېتىقادىمىزنى، زىيانكەش، يەنى ئۇقتۇرتماي ئارقىلىق بىز بىرلە ساڭا نېمە قىلغان خەقنىڭكى دىنىي ئېتىقاد نېمىنى بۇزۇش، مۇشۇ ئارقىلىق بىز ساڭا مۇشۇ مائاشنى بېرىمىز، شۇ ئارقىلىق بىزنىڭ سېتىلىۋالىسەن، سېتىپ بىزنىڭ نېمە دېگىنى بۇ بويىچە شۇنداق قىلىسەن دېسە، ئۇ چاغدا بىر گەپ. ئەمما نائىلاج، يەنى ئۇنى نىپاق بىر شەكىلدە، مەسىلەن، مۇسۇلماننىڭ جامائىتىگە قېشىغا كىرىپ، ئوي دەپ، ئارقىدىن دۈشمەننىڭ قېشىغا كىرىپ، ئۇنى نېمە قىلغان بولسا، مۇناپىق بولىدۇ، كاپىر ئەمدى. ئۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ. يەنى كۇپۇر جەھەتتە بىر نەرسە نېمە قىلغان بولسا. ئەمما مۇسۇلمانلار، يەنى ئۇ ئىماملار ئۇنداق ئەمەسكەن. بەزىدە ئاشۇنداق بىر خاتا ئىش قىلىپ قويىدىكەن. ئۇ خىتاينى ئۇ يەرگە بار دېسە ماقۇل دەپ قويىدىكەن. ئەمما دىنىي ئېتىقادى ياخشى. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى سۆيىدۇ. ئىمانى بار. قىيامەتكە ئىمانى بار. ياخشى بىر ئادەملەر. مۇسۇلمانلارغا زىيانلىق قىلمايدۇ. ھە، زىيان قىلمايدۇ. ئۇنداق بولسا خىتاي بېرىپتۇ مائاشنى. ھە، مەيلى بوپتۇ. ئەمما ئاكىلار، خىتاي بەرمىسۇن، بىز بېرىلى ئەمىسە. مۇنداق قىلساق بولىدۇ. ئوردىدىكى جامائەت. ھە، بىزدىكى جامائىتىمىزنىڭ ئىشىنى قىلىدۇ بۇ ئادەم ئىمامچى. بۇ ھازىر دۇنيا ھازىر ئوخشىمايدۇ ئەمدى. ھە، ماقۇل، ئۇ ئادەم مائاشنى ئالمىسۇن. يەنە بىر ئادەم كېلىپ قىلسۇن، كىم قىلىدۇ؟ ھەممە ئادەمنىڭ ئۆزىگە تۇتۇشلۇق بىر ئىشى بار. ئەسلى دىنىي پائالىيەتتە ئۇ يەردە دېگىنىمىزدەك بىر مائاش بولماسلىقى كېرەك، خالىس بولۇشى كېرەك. نىيىتىمىز ئۇ. قىلىدىغان ئادەمنىڭ نىيىتى شۇنداق بولسا، ئىمام بولغانلىق ئادەمنىڭ ساۋابىنىڭ قانداق بولىدىغانلىقى، مۇئەززىنگە بېرىلىدىغان ساۋابنىڭ قانداق بولىدىغانلىقى ئۇ بولىدۇ. ئەمما بىۋاسىتە مەقسەتتە مەن بۇنى بىر كەسىپكە ئايلاندۇرۇپ، دۇنياۋىلىق، بۇنى مەن مۇشۇ قىلىپ جان باقىمەن دېسە، ئۇنىڭكى ئاخىرەتتە ئۇندا ھېچقانداق بىر ساۋابى يوق. ئۇ ئۇنداق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلە كەلگەن ۋاقىت ئۆزىدە بىر يەردە بىر مەسچىت بولىدىكەن، ئەگەر ئۇ ئاشۇنداق بىر مائاش ئېلىپ قالسىمۇ، بىز شۇ جامائەتنى بۆلمەسلىكىمىز ئۈچۈن، بۇ جامائەتنى بۆلمەسلىكىمىز ئۈچۈن شۇ مەسچىتكە ھەممىمىز بەش ۋاق نامازغا ئەزان ئوقۇلسا ئاڭلاپ تۇرساق، شۇ يەرگە بېرىپ، شۇ ئىمامنىڭكى ئارقىسىدا ناماز ئوقۇشىمىز كېرەك. ئەگەردە ئۇ ئىمام رەسمىي ئىسلام دىنىنىڭكى ئاساسىي رۇكنى بولغان، ئېتىقادىي رۇكنى بولغان بىرىگە زىت بىر ئىشنى قىپتۇ. مەسىلەن، ئاللانىڭكى بارلىقىنى ئىنكار قىپتۇ، نەئۇزۇبىللا. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپتۇ، قۇرئاندا بىر نەرسە دەپتۇ. بۇ ئارقىلىق قىلغان بولسا، ئۇ ئادەم رەسمىي ئىماندىن چىقىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇپۇر بولغان بولىدۇ. سىز ئۇنىڭغا ھۆججىتىڭىز بولۇشى كېرەك. ئۇ بىر يەردە، يىراق يەردە بىر يەردە تۇرۇۋېلىپ، ئۇ يەردە مۇنداق ئاڭلىغان گەپ ھېساب ئەمەس. ئەگەر شۇنداق گەپ ئاڭلاپ قالسىڭىز ئۇ ئىمامدىن، بېرىپ كۆرىسىز، رەسمىي دېسىڭىزمۇ ئۇنىماي، ئۇ چاغدا ئاشۇنداق دەپ تۇرۇۋالسا، ئۇ چاغدا كۇفر دەپ ھۆكۈم قىلىسىز. سىز ئۇ يەردە، ئۇ ئىمام با يەردە تۇرۇپ، ئىككىڭ ئىككى تەرەپتە تۇرۇپ، گېپىنى ئۇقۇشماي، ئايادا كاپىر دەپ ئۇنى ھۆكۈم چىقىرىپ، ئارقىدىن بۇ بولمايدۇ دەپ ئۇنداق قىلىپ، مۇسۇلماننىڭكى جامائىتىنى مانا بۆلۈش، بۇ دۇرۇس ئەمەس. بىز نەدە بولمىسۇن، مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇشىمىز كېرەك. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ توغرۇلۇق چوڭ بىر تەھدىتلىرىمۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە، مەن مۇئەززىنگە ئەزان ئوقۇشقا بۇيرۇسام، تەكبىر ئوقۇسا، مېنىڭ ئورنۇمغا بىر ئىمام ئادەمنى قويۇپ قويسام، ھەممىسى ناماز تۇرسا، ئۇنىڭدىن كېيىن مەن، كىم مەسچىتكە چىقمىدى، شۇنى بىر ئۆيگە بېرىپ، ئاشۇنى تېپىپ بارسام، ئۆيگە بارغاندىن كېيىن شۇ چىقمىغان ئادەمنىڭكى ئۆيىگە ئوت قويۇۋاتسام، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسى بار. ھەم ئۇنىڭدىن باشقا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر ھەدىسى بار. بۇ ھەدىستە مانا، جامائەت سۈننەتۇل ھۇدا دەيدۇ ئەمدى. جامائەت مەسچىتكە چىقىپ ئوقۇش سۈننەتۇل ھۇدا. كىمكى بۇ سۈننەتۇل ھۇدانى قىلمايدىكەن، سۈننەتۇل ھۇدانى تەرك ئەتكەن بولىدۇ. بىزنىڭكى دەۋرىمىزدە دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە. بۇ مەسچىتكە چىقمايدىغان كىشى پەقەتلا مۇناپىق، مۇناپىق چىقمايتتى دەيدۇ. ئوچۇق ئاشكارا مۇناپىق ئىكەنلىكى بەلگىلەنگەن كىشى مەسچىتكە چىقمايتتى. ئۇنىڭ باشقا ھەممىسى چىقتى دېگەن گەپ. بىز ئەگەر بىز مۇناپىق بولمىساق، ئىمانىمىز بولسا، بىز چىقىۋېرىلى. ئىنشائاللا، نامىزىمىزنى ئاللا قوبۇل قىلىدۇ. بۇنى بۆلۈشكە، ئىتتىپاقسىزلىق قىلىشقا غەيرىي بولغان كىشىلەرگە، يەنى دۈشمىنىمىزگە بۇ ئويۇن بولۇپ بەرسەك بولمايدۇ. ئاللا رازى بولسۇن. بۈگۈنكى سوئاللارغا جاۋاب پروگراممىمىزنىڭ ئاخىرقى سوئال. قىزلارنىڭ سىرتتا سۈرمە سۈركۈپ چىقىشى دۇرۇسمۇ؟ يەنى قىز بالىنىڭكى، قىز خانىمنىڭكى سىرتقا ئۇپا ئەڭلىك سۈرتۈپ، ھېلىقى ياسىنىپ چىقىش نېمىسى دۇرۇسمۇ؟ ئەتىر، ھېلىقى بار ۋەتەندە ئەمدى بۇ ئىشلار. بۇ قىزلارنىڭ بۇ شەكىلدە سىرتقا چىقىپ نېمە قىلىش دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەس؟ ھازىر ئەمدى دۇنيا، ھازىر مۇشۇنداق بىر دۇنيا بولۇپ كەتكەندىكى شەيتانلار مۇسۇلمانلارنى، يەنى ئازدۇرۇش، دىندىن چىقىرىش ئۈچۈن ھەر خىل ۋاسىتە قوللىنىپ، ھازىر بۇنىڭكى ئاساسىي ئاياللار بولدى ئەمدى. ئاياللارنى تۇتقا قىلىۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىدە دېگەندەك، ئاياللار شەيتاننىڭكى ئاغامچىسى دېگەن. يەنى شەيتان ئاغامچىسى دېگەن گەپ، يەنى شۇ ئاياللار ئارقىلىق بىر ئادەم بىر كىشىنى ئازدۇرىمەن دېسە، شۇ ئاياللارنى ۋاسىتە قىلىپ شەيتاننىڭكى ئەزاسى قىلىۋاتىدۇ دېگەن گەپ بولىدۇ ئەمدى بۇنىڭدا. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىسلام دىنىنىڭكى دۈشمەنلىرى ھە دەپ ئىسلام دىنىگە ھەر تەرەپتە دۈشمەنلىك قىلىپ، بولۇپمۇ ئاياللارنىڭكى پسىخولوگىك ئەھۋال ھەم ھېسسىيات ئاجىز بولغاندىن كېيىن ئۇنى ئالداپ، بۇنىڭغا ھەر خىل ئىسىملارنى قويۇش ئارقىلىق مۇشۇنداق ئاياللىرىمىزنى ئەخلاقسىز، دىنسىز، ئىپپەت نامۇسنى بىلمەيدىغان مۇشۇ ھالەتكە ئەكېلىپ، ھايۋانغا ئوخشاش ھالەت بىر ئەكىپ قويدى ئەمدى. يەنى شۇنىڭ ئۈستىدە بۇلار ھەرىكەت قىلىۋاتىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىنىڭكى بۇنىڭدىكى بولغان نېمىسى، تەبىئىي ئىسلام دىنىدا گۈزەللىكنى، چىرايلىقنى ياخشى كۆرىدۇ. ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە، «ئىنناللاھە جەمىلۇن يۇھىببۇل جامالە.» ئاللا تائالا ئۆزى گۈزەل، گۈزەللىكنى ياخشى كۆرىدۇ دەيدۇ. شۇڭا ئايەتتىمۇ، يەنە ئايەتتىمۇ بار، «قۇل مەن ھەررەمە زىنەتەللاھى لەزى ئەخرەجە لىئىبادىھى» دېگەن ئايەت. مانا بۇنىڭغا بار. يەنى ئاللا تائالا زىنەت، چىرايلىق نەرسىنى ئۇنىمۇ ياراتتى، سەتنىمۇ ياراتتى، ھەممە نەرسىنى ئاللا ياراتتى. ئەمما چىرايلىق نەرسە چىرايلىق بولۇشى كېرەك، سەت نەرسە سەت بولۇشى كېرەك. ئەگەردە بىر ئادەم چىرايلىق نەرسىنى يوشۇرۇپ سەت قىلىۋاتسا، بۇ توغرا بولمىغان بولىدۇ. سەت نەرسىنىڭ ئەسلى بىر سەت باركەن، ئۇنى ئەمدى گۈزەللەشتۈرسە ياخشى. بۇنىڭ ئەسلى تەبىئىي. بۇنداق بىر سەت بولۇپ، ئۇنى بىر ئەسلى نېمىسىنى بىر سۈنئىي قىلىش ئارقىلىق بۇنى گۈزەللەشتۈرىمەن دېسە، ئۇمۇ چېكىدىن ئېشىپ كەتكەن بىر قىلىق بولىدۇ. بۇ دۇرۇس ئەمەس. ئاندىن قىزىللىق ئاياللارنىڭكى، قىزلىرىمىزنىڭكى مەسىلىسىگە كەلسەك، مانا سىرتقا چىقىش مەسىلىسى تىلغا ئېلىنىپتۇ. سىرتقا چىقىش ئەسلىدە بۇ ئاياللارنىڭكى، بولۇپمۇ قىزلىرىمىزنىڭكى ئېھتىياج، زۆرۈر بىر ئېھتىياج بولمىغان ۋاقىتتا چىقىش دېگەندەك توغرىچۇ ئەمەس. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا «ۋەقەرنە فى بۇيۇتىكۇننە» دېگەن ئايەت بار. ئاياللار ئۆزىنىڭ ئۆيىدە شۈك ئولتۇرۇپ، ئۇلارغا چۈشۈرۈلگەن ئايەتنى تىلاۋەت قىلىپ، مۇشۇنداقچۇ قىلسۇن دېگەن ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن، ئەگەر بىكاردىن ئوشۇق-ئوشۇق ئۆزىگە بۇ ئۆزىگە ماڭىدىغان بىر ئىش، بولۇپمۇ ئاياللىرىمىزغا نىسبەتەن زۆرۈر بولمىغان ۋاقىت ئۆزىدە. مەسىلەن، ئۇ يەر بۇ يەرگە بارغان زۆرۈر ئىشلىرىمىز بار. ئىش بولسا مەيلى، چىقسا مەيلى. ئەمما زۆرۈرسىز لاغايلاپ، مېنىڭ گۈزەللىكىمنى كۆرسىتىمەن دەپ ھازىرقى دەۋرىمىزدەك ئۇنداق قىلىش، بۇ چىقىش دېگەندەك توغرىچۇ ئەمەس. يەنە بىرسى ئەندىكى زىننەت مەسىلىسى. بۇ ئاياللارنىڭكى تەبىئىي نېمىسىدە بۇ ياخشى، گۈزەللىكنى ياخشى كۆرىدۇ، مەن چىرايلىق بولسام دېگەن نەرسىنى ئاياللىرىمىز ياخشى كۆرىدۇ، ھەتتا ئەر كىشىلەرمۇ ياخشى كۆرىدۇ. ھەتتا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا، مەن ئۆزۈمنىڭكى گۈزەل بولۇشنى، ئائىلە، مېنىڭ ئايالىمغا گۈزەل كۆرۈنۈشنى مەن ياخشى كۆرىتتىم دېگەن بىر سۆزى بار. داۋاملىق ياسىنىپ تۇرىدىكەن بۇ زات. نېمىشقا بۇنداق قىلىسەن دېسە، مەن ئاللا تائالا گۈزەل ئۆزى. گۈزەلنى ياخشى كۆرگەندىكىن مەنمۇ گۈزەل بولۇشنى ياخشى كۆرىمەن دېگەن بىر سۆزى بار ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ قىزلىرىمىزغا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مەسىلىدە ئەگەر شۇ قىزلىرىمىز ئېرى بولغان بولسا، ئۆزىنىڭكى ئېرىگە قانچىكى ياسىنىپ، چىرايلىق كۆرسە، بۇ ئىسلام دىنى بۇنى تەقدىرلەيدۇ. بۇنى تېخىمۇ ياخشى دەيدۇ. قانچىكى چىرايلىق كۆرۈپ، ئېرىڭىزنىڭ كۆڭلىنى بولسا ئېلىپ، ئىككى سىرتقا قاراتمايدىغان قىلىپ، شۇنداق قىلسىڭىز، بۇ دۇرۇس. ئەمما چېكىدىن ئېشىپ كەتمەسلىك كېرەك، يەنى ئىسراپ شەكلىدە. چىرايلىق بولىمەن دەپ، ئۆزىنىڭكى ئەسلى تەبىئىي بولغان بىر نەرسىنى، ئۇنى، يەنى باشقا نەرسىگە ئۆزگەرتىش ئارقىلىق بۇنداق چىرايلىق بولۇش، بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. مەسىلەن، ھازىر ئېستېتىك مەسىلىسى دەپ، مەسىلەن، كۆكسىنى ئۇنداق قىلىدىغان، بۇ يېرىنى بۇنداق قىلىدىغان، بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما ئاللا تائالا ئاشۇنداق بىر يارىتىپتىكەن، ياراتقاندىن كېيىن كېيىنكى بىر ھاۋادىسلاردا، مەسىلەن، بۇرنى بۇ يەرگە بولۇپ قېپتۇ، بىر ھاۋادىسىنى، بۇرنى مۇنداق قىڭغىرىپ قېپتۇ، يا كۆزىچۇ مۇنداق بولۇپ قېپتۇ، يا بىر يېرى يېغىرىپ قېپتۇ دەيلى. ياكى بولمايدۇ، بىر يەر تارتۇق بار. مەسىلەن، بىر يېرىدە. مانا بۇنى ئەمدى تۈزەش ئارقىلىق ئۆزۈمنىڭ ئەسلىگە كېلەي، گۈزەل بولاي دېسە، بۇ دۇرۇس بولىدۇ ئەمدى. بۇ دۇرۇس بولىدۇ. ئەمما ئۆزى ئەسلىدىن تەبىئىي بولغان بىر خىل تەبىئەت باركەن، مەسىلەن، كۆزى مۇشۇنداق، قېشى مۇشۇنداق، يۈز كۆزى مۇشۇنداق. ئەمدى بۇنى تېخىمۇ چىرايلىق قىلىمەن دەپ، كۆز قېشىدىكى چاچنى تەدۈرىدىغان، ئىنچىكە قىلىمەن دەپ. مەسىلەن، چىشى تەبىئىي مۇشۇنداق بىر چىش ئەمدى. بۇنى ئاپىرىپ، بۇنى تېخىمۇ چىرايلىق قىلىمەن دەپ، بۇنى نېمە قىلىپ، ئۇنى قىلدۇرىدىغان ئىش، بۇ دۇرۇس ئەمەس. ھەم چېچىمنى مۇشۇنداق دەپ بۇ چاچ ئۇلاش ئارقىلىق بۇنى تېخىمۇ جىق چاچ كۆرسىتىمەن دەپ قىلىش، بۇ دۇرۇس ئەمەس. ئەمما ئۆزى تەبىئىي بولغان نەرسىنى سوپۇنداپ، چىرايلىق، پاكىز، بۇنداق قىلىش، بۇ دۇرۇس. ئەمما سۈنئىي قىلىش ئارقىلىق بۇنى قىلىش، بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئانداق بولغاندا ئۆزىنىڭ ئېرىگە قىلىش كېرەك. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاياللار ئەگەر ئاشۇنداق قىلىپ، ئۆزىنى پەردازلاپ، چىرايلىق كۆرسىتىپ، چىرايلىق ياسىنىپ، سىرتقا چىقسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ھەدىسىدە قانداق بىر ئايال ئاشۇنداق ياسىنىپ چىقىپ، ئاشۇ يولغا چىقىدىكەن، ئۇ ئايال زىنا قىلغانغا ئوخشاش بولىدۇ، زانىي بولىدۇ دېگەن بىر ھەدىسى بار. ھەم شەيتان ماراپ تۇرىدۇ دېگەن بىر ھەدىسى بار. ئاياللار ئاشۇ ئۆيدىن چىققان مانا شەيتان ماراپ تۇرۇپ، قاچانكى ئاشۇ ئاياللار بىر ئىش قىلىپ قالسا، مەن شۇ ئارقىلىق ئازدۇرسام دەپ. يەنى شەيتان بىزگە كۆرۈنمەيدۇ تەبىئىي. بىز داۋاملىق كېچىمۇ كۈندۈز ئايرىلىپ تۇرماي، ئايرىلىپ، داۋاملىق ئايرىلمايدىغان، مۇشۇنداق چاپلىشىپ تۇرىدىغان، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، بىزنىڭ ۋۇجۇدىمىزدا ئەنە قان، مانا ھەممە يەردە بولغاندەك، شەيتانچۇ شۇنداق بار ئەمدى. ھەممە نەرسىنىڭ ئۈستىدە بار. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق ئاياللىرىمىزنىڭكى بۇنداق بىر نەرسىنى نېمە قىلىش ئارقىلىق، ئۆزىگە پەرداز قىلىش ئارقىلىق سىرتقا مەن چىقىپتۇ. مەسىلەن، چىقىشتا مەن ئۆزۈمنى چىرايىمنى كۆرسىتىپ قوياي يا باشقا بىر ئادەم ماڭا قارىتاي دېگەن بۇ ھارام. بۇ پىتنە. يەنى مەپتۇن قارشى بىر ھارام، يات بىر ئادەم قارىشى ئارقىلىق بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما ئۆزۈڭ ئۆيدە قىپتۇ، ئېرى قىپتۇ. بۇ دۇرۇس. بۇنى ئېنىق قىلىۋېلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاياللارنىڭكى، مەسىلەن، ئەتىر، پۇراق مەسىلىسى. بۇنى ئىشلىتىشكە بولمايدۇ. پۇرايدىغان، مەيلى قانداق بىر ئەتىر بولسۇن، مەيلى پارفۇم دەيدىغان بىر نەرسە، ئىسمى ئاتالغان ھەر خىل بىر نەرسە بولسۇن، ئۇ نەرسىنى پۇرايدىغان بىر نەرسە ئىشلىتىش بۇ ئاياللارغا نىسبەتەن بۇ دۇرۇس ئەمەس. بۇ پۇرايدىغان نەرسىلەرنى ئەر كىشىلەر ئىشلىتىدۇ. ئەمما پۇرىمايدىغان، مەسىلەن، رەڭلىك نەرسە بار. بوياق، مەسىلەن، يۈزنى بويىدى، سۈرمىلىك قىلدى. بۇنى ئاياللار ئىشلىتىدۇ، ئەرلەر ئىشلىتىشكە بولمايدۇ. ئۇنى ئىشلىتىش دائىرىسى پەقەت ئىككىنچى بىر ئادەمگە، يەنى ھارام نەرسىگە مەن بۇنداق كۆز-كۆز قىلىپ قىلمايمەن، پەقەت ئېرىمگە قىلىمەن، يا ئۆزۈمنى ياخشى مۇشۇنداق كۆرۈتۈم ئۆينىڭ ئىچىدە قىلىمەن دەپ چىققان ۋاقىت ئىككىنچى بىر ئادەم كۆرسەتمەيدىغان يۈزىنى يېپىپ ياكى بولمايدۇ، يا چېچىنى يېپىپ ئىككىنچى بىر ئادەمگە دىققىتى قوزغىمىغۇدەك بۇنداق بىر شەكىلدە بۇنداق چىقسا، ئۇنىڭدا ھېچقانداق بىر نېمىسى يوق، ساقىنچىسى يوق. كېرەم قارىمغا ئاللا رەھمەت قىلسۇن. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى سوئاللارغا جاۋاب پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىمدا پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. والسلام عليكم ورحمة الله وبركاته. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.